تنا منی نو کشکت گٹ سچگات زبان سنگے وڑا ڈٹ گتگت بیما روگا پاتا جواب داتگت من ایال کو تی چونی شاری دا ترمپیاپ ہم نرسید ای کجام جاگہن کہ دا درو دیوال ہون ریچن ادا ہر گاما کپوت زدگیا کپتگن ادا کوکو ساکندانن درست مردم پرجور بیتگن ادا ہم مردم ذات درک نیس تہانا گواتے تہا شور وزوی قدم قدما جنگولین جون کپتگن ادا ساز پرشتگن توار گٹگیرن گچک بی توارن چمغن یاپ جور گتگن بری بری ناگمانا چل لوگاں انچی چیال چسبوت کے گشے یکی سنگا پر ڈکتیا تل دے گئیں من ایال کو تی کجام جاگا بودکند ظلم چا حدہ گستا امی وعدہ من انچو مارت کے چمنا دور آپی جوئی تکلائیں پا عذابی من وطارا عمودہ رسین من چھنک جتند کہ آپ ورم بلے آپ نیتند زگریں ہونتند امی وعدہ یکیے پادرمش توار منی گوشہ کپ من چک جت چاران پیری مردی اوشتا تگو لٹی دستائن آیا منی جستا چپیسر منی دروشمہ سرپد بود تو درائن تو گشتے وجہ بلوچستانی